السلام علیکم ناظرین، تساں ݙیکھدے پیو بایو سیف فارمنگ۔ اساݙی ہر روز دی ہک ویڈیو اساݙے پیج یوٹیوب چینل تے لڳی ہوئی ہوندی ہے، تے تساکوں ہر روز نویں ویڈیو ݙیکھݨ واسطے اساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، تاکہ ہر نویں آوݨ والی ویڈیو بآسانی تساکوں مل سکے۔ اڄ دا اپݨا ٹاپک ماشاءاللہ شوگر کین ڳڑ بݨاوݨ دے سلسلے وچ کریندے پئے سے۔ اے اساں ویلݨے دی فٹنگ کیتے سے ماشاءاللہ۔ ویلݨا ݙکھا یار۔ اے ویلݨے دی فٹنگ کیتے سے ماشاءاللہ۔ تے انشاءاللہ ݙو چار ݙینہہ دے وچ وچ کم شروع تھی ویسے ڳڑ بݨاوݨ دا۔ جیویں ڳڑ بݨاوݨ دا کم شروع تھیسے، اونویں تساکوں انشاءاللہ ڳڑ بݨاوݨ دی ویڈیو وی سینڈ کریسوں۔ اے اساݙے کاریگر صاحب ہن سئیں ڄام صدام صاحب۔ اے اسی بݨیندے پن ماشاءاللہ، کھݙا بݨیندے پن۔ اتھاں رس والا ڈرم کھڑیسوں، سارا آٹو کم کریندے پیوں، الیکٹرک کم کریندے پیوں سارا ماشاءاللہ، بندے دی بچت کریندے پیوں۔ اللہ دے واروں خیر انشاءاللہ تھوڑے بندے رکھ تے اچھا کم کریسوں، تھوڑے بندے نال اچھی مینجمنٹ کریسوں، اچھا کم تھیسے۔ تے اتھاں ڈرم کھڑیسوں، ڈرم کھڑا تے اے ݙکھایا کھڑا۔ اتھاں ڈرم کھڑیسوں، ڈرم کھڑا تے ایندے وچ سیٹنگ کریسوں، اتے ڄالی شالی لا کے ککھ شکھ نہ ونڄن۔ ول اتھاں نا روٹر پمپ لیسوں، الیکٹریکل روٹر پمپ لیسوں، جیڑھا کہ اتھوں رس چیسے۔ ول اے ویلݨے دے وچوں سے اتھوں ای نا پیپ ویسے، اے 70، 80 فٹ the length ہے پیپ دی، جیڑھی او سامݨے کھݙے، چبھے نظردے پئے ہوسن بھا ٻالݨ والے۔ اوں چبھے تک پیپ the length گھن ویسوں تے جیڑھی رس دی سپلائی ہے، او روٹر دے ذریعے تھی ویسی۔ اے ہک بندے دی بچت تھی ویسے ساݙی۔ اتھاں ہک بندہ ہوسے صرف ویلݨے کوں ڳنا لاوݨ والا، اور ݙوجھا ہوسے جیڑھا چورا ہٹیسے اور ڳنا اتھاں کٹھا کر ݙیسے رہندا۔ بندے دی کافی بچت تھی ویسے، الیکٹریکل کم نال موج لڳ ویسے۔ تے اے اساں چلیندے وی ماشاءاللہ بجلی تے ہیسے سئیں۔ اے وی ݙیکھسو، اے بجلی تے چلیندے سے، سولر سیٹنگ کیتی ہوئی ہے، سولر سیٹنگ ویلݨے دی، اے سولر سیٹنگ تے چلدی۔ اے موٹر ݙکھا یار، اے موٹر ݙیکھو سی ماشاءاللہ، اے موٹر ہے سئیں۔ اے سولر سسٹم سئیں ماشاءاللہ کیتا ہویا ہے، بہترین۔ روک ݙے، روک۔ اے سی ماشاءاللہ اساں کھݙے شݙے بݨائے سے، جیکوں سرائیکی زبان وچ چبھا آکھیا ویندے۔ بھا ٻالݨ واسطے چبھا بݨائے سے۔ ایندے اتے کڑاہ رکھیسوں، اے کڑاہ ہے سئیں۔ اے کڑاہ رکھ کے اتے چبھے دے اتے آ ویسے سئیں۔ اے چبھے دے اتے کڑاہ آ ویسے سئیں۔ او نال لمبی ہے سئیں، اوندے اتے اے چھوٹی لمبی آ ویسے کڑاہی، او بھا والی بٹھی ہے دھوئیں والی، جیڑھا ایندا اضافی اخراج ہوسے دھواں شواں او اتھوں آ ویسے۔ تے ماشاءاللہ ایندی سیٹنگ جاری کیتے پئے سے، سیٹنگ کریندے پیوں، اینکوں مزید لیپا شیپا ݙیوݨا ہے، بہترین کر تے بݨیسوں۔ اے الحمدللہ سی گارا بݨدا پئے، گارا بݨیندے پن ڄام اکرم صاحب سئیں، ماشاءاللہ محنت کش ہن سئیں، اساݙے اچھے ورکر ہن ماشاءاللہ بہترین سئیں۔ گارا بݨدا پئے جیڑھا اساں اینکوں لیپا ݙیسوں سئیں، تے تاکہ اساݙا بھا دا جیڑھا پریشر ہے او ٻیا زیادہ تھی ونڄے لیپا ݙیوݨ نال۔ اے سئیں ہوا واسطے اخراج ہے۔ اے بٹھی کوں ہوا ݙیوݨی پوندی ہے کہ بھا مسمے نہ، بھا the pressure جیڑھا ہے او زیادہ مضبوط رہوے۔ اے بٹھی بݨائے سے ہوا the pressure ݙیوݨ واسطے۔ تے اتھاں کڑاہ لڳسے، کڑاہ لا تے ایکوں چلیسوں۔ اے ہک واری ولا ڄام اکرم صاحب کوں ݙکھاؤ سئیں، ڄام اکرم صاحب منہ اتے کرو سئیں۔ چوکھی دیر ہے گارا بݨ ویسے ڄام اکرم سئیں؟ 10، 15 منٹ، 20 منٹ۔ حالی 10، 15، 20 منٹ لڳ ویسن؟ جی ہاں۔ کیا مسئلہ ہے، کیوں نہیں بݨدا؟ ہل تھوڑا پتلا تھی ڳیا۔ اچھا، بھلا ایندے ٻیا مٹی پیسو یا ایویں بݨ ویسے؟ مٹی ساݙے سن ایویں بݨ ڳیا، ٹھیک ہے۔ تھوڑا چھکا مارو، اے وٹی شٹی پٹوس، تھوڑا ٻیا رلوس، چنڳی طرح بݨاؤ گارے کوں جلدی۔ ݙینہہ گرم تھیندا پئے، کم مکاؤ۔ بس مک ویسے۔ اے بٹھی ݙکھاؤ سئیں۔ اے سی ماشاءاللہ ساݙے کیمرہ مین ہن شبیر احمد کھوارا صاحب سئیں، حاجی شبیر احمد کھوارا، حاجی بھل ویندوں سئیں، معذرت نال۔ ماشاءاللہ عمرہ شریف کر رہے ہن سئیں، اے حاجی صاحب ہن سئیں، حاجی شبیر احمد صاحب سئیں، اے ساݙے کیمرہ مین ہن ماشاءاللہ۔